شنو هاي؟ مرض. شو؟ باش كنت تقولي في ال live تعملي الشاشة يا تعالي وياه. انا تعالي وياه قبيلة. ايه قلتيها، ايه سمعتك ولا سمعتك؟ لحظة، فما شكون دخل عندي، استنى، ايش معناها هي الكلمة؟ ما نعرفش معناها. فما شكون دخل عندي قال لي قول قدور، استنى، هي شنو؟ يسكن في منطقة البنيان. سمعت. و شو الكلمة الثانية؟ التشيش، وكلمة مازلتي تعاودي فيها، ما ظهرتيش. هبطي هبطي عليا، هبطي عليا. إيه، كتبوا لي في commentaire، قريتها، ما نعرفهاش بالكل، والله لا نعرف ايش معناها، ايش معناها ترى؟ ولا لا لا لا، كل كلمة خايبة ما تقوليش. commentaire، تبعيني، شنو نقول لك؟ شنو؟ غنقصر غنقصر. يا جماعة، يتهم فيا بتهمة باطلة، خسروه، خليوني نحكم عليه. اها، اروح يا بني، اروح، كبسوا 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 كبسوا. كبسوا. قالوا لي تشيش معناها رجل أعمال. كبسوا كبسوا. والله والله. ذي مريضة وهي بالراسها. معناها كبسوا كبسوا.